اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ آج دی میری گفتگو اور جڑا میرا موضوع ہے وہ ہے قطع رحمی۔ قطع رحمی 7واں گناہ کبیرہ ہے۔ یہ علامہ دستغیب دی کتاب ہے گناہ نے کبیرہ جلد اول اور جلد دوم۔ ایندے وچ قطع رحمی دے بارے قرآن مجید دیاں آیتاں اور فرمان پیغمبر اور فرمان آل مصطفیٰ بہت سارے موجود ہیں، لیکن سارے معاشرے دے وچ اس ٹائم سارے سماج دے وچ نا اتفاقی، نفرت، عداوت اور اناد اور دشمنی اپنے قبیلے اور خاندان اور رشتہ داراں اقارب دے وچ یہ بہت ہی زیادہ ہے، جن دے وچ علماء کرام مختلف مقامات تے مختلف تقریراں دے وچ یہ واض و نصیحت فرمائندے رہندے، لیکن حضرت انسان وہ شے ہے کہ نصیحت دی گفتگو سن سی، علماء کول سن سی، کسی پروگرام وچ، کسی مجلس وچ، کسی واز وچ شیعہ سنی بھائی سن سن، لیکن عمل نہ کرے سن۔ دفعہ وقتی اسے ٹائم سن کے ایک سائڈ تو سنا، ای سائڈ تو کٹ چھوڑا، عمل نہ کرے سن، صرف نصیحت سن دین۔ اس واسطے اللہ دی ذات نے قرآن مجید دے وچ بہت سارے مقامات دیتے، میں ایک کلپ ریکارڈ کرے سا اور ان دے وچ میں وہ بیان کرے سا کہ اللہ دی ذات نے فرمایا کہ اے رسول ان میں سے، یعنی کہ پوری دنیا نال خطاب ہے، عالم پورے عالم نال، پوری دنیا نال اللہ نے خطاب فرمایا کہ اے رسول ان میں سے بہتیرے ہیں، بہتیرے ہی یعنی کہ گمراہ ہیں، بہتیرے لوگ، لفظ بہتیرے ہے پہ کہ بھی ایک گمراہ ہیں۔ تو اللہ دی ذات نے زیادہ تعداد نال گناہگاراں کو یہ خطاب فرمایا کہ بہت زیادہ گمراہ اور گناہگار ہیں، ہدایت پاون والے کم ہیں، ہدایت کو قبول کرنے والے، نصیحت کو قبول کرنے والے ایک کم ہیں۔ قطع رحمی اتنا بڑا سخت گناہ ہے جن بارے حضرت امام سجاد علیہ السلام فرمائے کہ رشتہ داری کے تعلقات توڑنے والے سے بچو، کیونکہ میں نے قرآن مجید میں 3 مقامات پر دیکھا ہے کہ اللہ نے ان پر لعنت کیا ہے۔ حضرت امام سجاد علیہ السلام یہ فرمانے پہن کہ رشتے ناتے تروڑا نالے تو بچو، کیونکہ قرآن کریم دے اندر پروردگار نے 3 مقامات دیتے بے میں ڈٹھا ہے، امام فرمانے پہن کہ میں نے دیکھا ہے کہ اللہ نے ان پر لعنت کی ہے۔ سورہ بقرہ آیت نمبر 27 ان دے وچ اللہ دی ذات فرمائے جو لوگ خدا کے عہد و پیمان کو مضبوط ہو جانے کے بعد توڑ ڈالتے ہیں اور جن تعلقات کا خدا نے انہیں حکم دیا ہے ان کو قطع کر دیتے ہیں اور ملک میں فساد کرتے پھرتے ہیں، یہی لوگ گھاٹا اٹھانے والے ہیں۔ سورہ بقرہ دی آیت نمبر 27 دے وچ اللہ دی ذات نے یہ واضح لفظاں نال فرما دیتے کہ یہ لوگ گھاٹا اٹھاون والے جڑے تعلقات رشتہ داری کو ختم کرندن اور تروڑ دیندن۔ سورۃ رعد آیت نمبر 25 ان دے وچ اللہ ذات نے فرمائے کہ جو لوگ خدا سے عہد و پیمان کو پکا کرنے کے بعد توڑ ڈالتے ہیں اور جن تعلقات بہمی کا خدا نے قائم رکھنے کا حکم دیا ہے انہیں قطع کرتے ہیں اور روئے زمین پر فساد پھیلاتے پھرتے ہیں، انہی کے لیے لعنت ہے۔ اللہ نے اتھا سورۃ رعد آیت نمبر 25 دے وچ لعنت کی تھی رشتے ناتے تروڑا نالیاں کو۔ آگے فرماتے ہیں کہ خدا کی رحمت سے محرومی ہے اور انہی کے واسطے برا ٹھکانہ جہنم ہے۔ اللہ دی ذات نے فرمایا کہ انہاں لوگاں واسطے جڑے رشتے ناتے تروڑ دیندن انہاں واسطے جہنم ٹھکانہ ہے۔ جہنم اتنی سوکھی نہیں۔ معصوم فرمائے کہ اگر حضرت انسان کو جہنم دی آگ چوں نکال کے، یعنی کہ کسی شخص کو جہنم دی آگ چوں نکال کے اس دنیا دی آگ تے بھیج دیتا ونجے اور اس دنیا دی آگ چوں کو سٹ دیتا ونجے تو امام فرمائے رب کعبہ کی قسم وہ اس طرح
اسے نیند آ جائے گی جس طرح مخمل کے بستر پر دلہن سو جاتی ہے کہ جہنم دی اگ چوں جے کو کڈ کے تے ای دنیا دی اگ سٹ دتا ونجے تو سکون دی آرام دی نیندر پے ویسی جی میں مخمل دے بستر تے ریشم دے بستر تے نئی نویلی دلہن سو جاتی ہے کہ اے اگ اندے واسطے اتنی گلزار ہو سی کہ سکون دی نیندر او بندہ سامنے سی. اے ہے جہنم. تے رشتے ناتے اس ٹائم تو سارے اپنا سماج اور معاشرے میں پہلے عرض کیتا ہے کہ نفرت دا بازار اتنا گرم ہے کہ قریبی جتنے ہی قرابت دار ہیں یہ ہک بے دشمن ہیں, ہک بے تو نفرت, ہک بے تو دور, اور جتنی کوشش کریں ہک بے تو دور تھی ون دی اور رشتے ناتے ترڑے ون. حضرت مولا علی علیہ السلام نے جس ٹائم آپ اقتدار تے فیض ہیں ظاہری طور دیتے تے امام نے اپنے حکام دو اپنے گورنراں دو خط لکھے. انہاں خطاں دے وچ مولا فرمائے کہ ان لوگوں کو کہو, یہ نہج البلاغہ دے خطبے دے وچ بھی مولا نے فرمائے کہ ان لوگوں سے کہو کہ رشتے داروں کے گھر آیا جایا کریں اور ان سے ملنے آیا جایا کریں, لیکن ایک دوسرے کے پڑوس میں مت رہیں. کیوں؟ کہ اس کی وجہ یہ ہے کہ قریب رہنے سے جلن اور حسد پیدا ہوتا ہے. حضرت امیر نے ان بارے پہلے اطلاع دے دیتی ہے, دس دیتی ہے کہ قریب رہن حسد, جلن, عداوت, نفرت پھیل سی. اس واسطے کہ دور رہن رشتہ دار ہک بے تو دور ہومن کہ انہوں نے محبت, رواداری, بھائی چارگی یہ رہ ویندی ہے کہ ہک بے کو ملن آون ونجن تھیوے, لیکن قریب نہ رہن کہ نفرت پوسی, عداوت پوسی. اس واسطے حضرت امیر نے حکام دو خط لکھے. تو اللہ دی ذات نے ہی تھا قرآن مجید ہی فرما دیتا. آیت نمبر 23 سورہ محمد اندے وچ اللہ دی ذات فرمائے کہ کیا تم سے کچھ دور ہے. اللہ فرمائے پہ کہ کیا تم سے کچھ دور ہے کہ اگر تم لوگوں کے حاکم بن جاؤ تو روئے زمین پر فساد پھیلانے لگو اور رشتے ناتوں کو توڑنے لگو. کہ اگر تساں حاکم بن ونجو, اقتدار تے آ ونجو تو کیا تساں روئے زمین دو تے فتنہ فساد پھیلاون شروع تھی ویسو اور رشتے ناتے توڑن پائے ویسو. اے اللہ دی ذات سورت محمد دے وچ فرما رہے تھے, اور یہی وہ لوگ ہیں جن پر خدا کی لعنت ہے. اس دے وچ بھی اللہ دی ذات نے اس آیت کریمہ دے وچ پروردگار نے لعنت کیتی ہے رشتے ناتے توڑن والاں تے. اور اگاں فرماتے ہیں کہ اور گویا خود اس نے ان کے کانوں کو بہرا اور ان کی آنکھوں کو اندھا کر دیا ہے. اللہ دی ذات نے انہاں لوگوں کو جڑے قطع رحمی کرن رشتے ناتے توڑن تے رب کبریا نے انہاں لوگوں کو اندھا اور بہرا کر دیتا ہے کہ نہ یہ دے دن نہ سن دن. کہ اتنا حیف ہے انہاں لوگوں دیتے. تو معصوم اندے بارے بہت ساری تنبیہاں اور بہت سارے مقامات دیتے اندے بارے بہت نصیحتاں معصوم فرمیندے رہن اور کریندے رہن. حضرت امام صادق علیہ السلام نے فرمایا کہ مٹانے والے سے بچو. اے امام صادق علیہ السلام فرمیندے پہن کہ مٹانے والے سے بچو اور وہ لوگوں کو ہلاک کرنے والا ہے. تو لوگوں نے عرض کی کہ مولا مٹانے والے کا مقصد؟ تو امام فرمائے کہ رشتے اور ناتے توڑنے والے سے بچو. یہ مٹاون والا ہی ہے اور رشتے اور ناتے توڑن والا ہی ہے, لہذا اندے تو بچو. تو یہ حضرت امام صادق علیہ السلام فرمائے. حضرت امام سجاد دا فرمان ہے, پہلے بھی حضرت امام سجاد دا میں فرمان سنائے. دوجا امام دا فرمان ہے کہ رشتہ دار تمہارے ساتھ تو برائی کریں تم نیکی کرو, وہ پھر برائی کریں تم پھر نیکی کرو, وہ پھر برائی کریں تم پھر نیکی کرو. رب کعبہ کی قسم تم تو صلہ رحمی کرو. اگر اس طرح وہ تم سے توڑیں تم جوڑو, وہ توڑیں تم جوڑو, تو رب کعبہ کی قسم تمہاری جنت کا میں ضامن ہوں. اے حضرت امام سجاد دا دوجا فرمان ہے کہ او رشتہ ناتا تیرے تو توڑن قطع رحمی کرن, دور تھی میں تو نزدیک تھی صلہ رحمی کر تو تیری جنت دا میں ضامن ہاں. ایک کڑوا گھوٹے کوڑا گھوٹے کہ ہی انسان نفرت کرے کسی دے گھر وانج رشتہ دار اقارب دے گھر وانج, اے فطری تقاضا ہے انسان دی جبلت چے فطرت چے کہ کسی دے گھر وانج اور رخ انور بائے پاسے کر ونجے
وہ رخ بیک طرف کر ونجے تو ایک دفعہ برداشت کرے سی، دوسرے دفعہ برداشت کرے سی، تیسرے مرتبہ وہ بھی برداشت نہ کرے سی. اس واسطے امام فرمائے کوڑا گھوٹے اندے صبر دا پیمانہ، صبر انسان کو کرنا پوسی. تا ہی امام فرمائے کہ ان دی جنت دا ضامن ہے جو قطع رحمی کریں ہے تو صلہ رحمی کر. حضرت امام باقر علیہ السلام فرمائے پہن 3 عادتیں ایسی ہیں جن کا خمیازہ انسان اس دنیا میں ہی بھگتنا پڑتا ہے. 3 عادتیں انسان دیاں ایسی ہیں جن کا خمیازہ ان دنیا تے آخرت تا دور، آخرت دی بات دور ہے، لیکن اس دنیا تے انسان ان کا خمیازہ بھگت سی. پہلے نمبر تے ظلم کرنا، ان کا خمیازہ انسان ان دنیا تے بھگت سی اور بھگت کے ویسی. لقمان، حضرت لقمان اپنے بیٹے کو وصیت کی تھی کہ بیٹا کسے تے ظلم اتنا کریں کہ جتنا خود بد تیری جان برداشت کرے، کہ تو اتنا کہہ دے تو ظلم کریں کہ کل تیری جان اتنا ظلم برداشت کرے. تو امام باقر علیہ السلام فرماتے پہن کہ ظلم کرنا ان کا خمیازہ اس دنیا دے بھگتنا پوسی. نمبر 2 رشتے ناتے کے بندھن توڑنا، رشتے ناتے توڑ دیونا، رشتے داریاں ختم کر دیونا، ان کا خمیازہ بھی دنیا تے انسان بھگت سی. نمبر 3 جھوٹی قسم اٹھانا. اے مشاہدہ ہے اور کئی اساں خود اے معاملے دیکھ چکے ہیں کہ جھوٹی قسم چاون والے دا انجام کئی مقامات دے اساں بھی ڈٹھا ہے. تو امام فرمائے کہ ان دا خمیازہ اس دنیا دے وہ انسان بھگت سی جرا رشتے ناتے توڑے سی، ظلم کرے سی اور جھوٹی قسم چے سی. آخرت تا جہنم ٹھکانہ علیحدہ، لیکن وہ اس دنیا دے بھی انہیں خمیازہ بھگت ویسی. اور ایک گناہ امام فرمائے کہ ایک گناہ موت کو قریب کریں دن، رشتے ناتا توڑنا، ظلم کرنا، جھوٹی قسم چاونا، اس قسم دے بہت سارے ایسے گناہ ہیں کہ جڑے موت کو قریب کریں دن، کہ انسان دی وہ زندگی وقت تو پہلے ختم تھی ویندی ہے. تے اتھا امام فرمائے کہ ایک گناہ موت کو قریب کریں دن کیڑے. مولا علی علیہ السلام فرماتے پن کہ میں ان گناہوں سے خدا کی پناہ مانگتا ہوں جو موت کو قریب کرتے ہیں. لوگوں نے عرض کی کہ مولا وہ کون سے گناہ ہیں جو موت کو قریب لاتے ہیں؟ تو آپ نے فرمایا قطع رحم، رشتے ناتے توڑنے والا. قطع رحمی، رشتے اور ناتے توڑنے والے ایک گناہ انسان دی موت کو قریب گھناندن. وقت تو پہلے ہی دنیا تو انسان ٹر ویندا ہے. اگا امام فرمائے کہ جس کنبے کے لوگ اکٹھے ہو کر ایک دوسرے کی دل جوئی اور مدد کرتے ہیں، خداوند کریم ان کے مال اور رزق میں اضافہ فرماتا ہے. مال اور رزق اور زندگی چ اللہ اضافہ فرمائندا ہے جڑے ہک بے دی ہمدردی کرن دن، دل جوئی کرن دن، ہک بے دی مدد کرن دن. اس قسم دے لوگوں دی اللہ دی ذات نے فرمائے اور امام فرمائے کہ انہوں دی زندگی ودھدی ہے اور انہوں دے مال اور رزق کی برکت پوندی ہے. اگر فرمائے پہن کہ اور جس کنبے کے لوگ ایک دوسرے سے جدا اور کٹ جاتے ہیں، چاہے وہ متقی ہوں، پرہیزگار کیوں نہ ہوں، نیکوکار کیوں نہ ہوں، خداوند کریم ان کو رزق میں اضافے اور عمر کی درازی سے محروم کر دیتا ہے. میں پہلے عرض کی تھی کہ اتھا امام فرمائے کہ رشتے ناتے تروڑن والے دے اللہ دی ذات ان دی زندگی دی بھی پروردگار کریم ان دی زندگی بھی گھٹا دیندا ہے اور ان دا رزق بھی گھٹا دیندا ہے جڑے قطع رحمی کرندن. حضرت پیغمبر اکرم دا آخری فرمان رسول خدا نے فرمائے قطع رحم کرنے والا بہشت میں نہیں جا سکتا. جو کچھ امام الانبیاء سید الانبیاء حسنین دنانے نے فرمائے وہ سچے حق کے. اتھا پیغمبر اکرم رسول خدا نے فرمایا کہ قطع رحمی کرنے والا بہشت میں نہیں جا سکتا، اور پھر فرمایا شب قدر کی خوبیوں میں اگاں امام الانبیاء فرماتے پہن کہ شب قدر کی خوبیوں میں رات کو 4 گروہ کے علاوہ سب کو بخش دیا جائے گا. یہ 4 قسم دے لوگوں تو علاوہ، 4 گروہوں تو علاوہ، اس قسم دے لوگوں تو علاوہ اللہ دی ذات ہر انسان دی مغفرت کرے سی. پہلا، سب سے پہلا شراب پینے والا، شرابیوں کی اللہ مغفرت نہیں کرے گا. شب قدر دی رات اتنی عظیم رات، تو امام الانبیاء رسول خدا فرماتے پہنے کہ شرابیوں کو
मफरत नहीं होगी, शराबियां दी बख्शिश न थी सी। रिश्ते नाते तोड़ने वाला, नंबर 2 रिश्ते नाते तोड़ने वाला, इनकी मगफरत न थी सी, बख्शिश न थी सी। नंबर 3 वालदैन का नाफरमान और वालदैन का आग, जिन्हां ते वालदैन नाराज हैं और उन्होंने आग कर दिता ने और वो नाफरमान हैं, वालदैन दी इताअत नहीं करेंदे और वालदैन दी इताअत तो क्या खिदमत भी नहीं करेंदे। तो इमाम उल अंबिया फरमाए कि वालदैन दे नाफरमान दी भी मगफरत ई रात को, इतनी मुकद्दस रात को ई गिरोह दी भी मगफरत न थी सी। और मुसलमान और मोमिनीन दा दुश्मन, नंबर 4 मोमिन और मुसलमाना दा दुश्मन, चाहे वो जितना बड़ा परहेजगार होवे, ई रात को मगफरत उंदी भी न थी सी। आखिर दे उत्ते एक सिला रहमी दा एक वाकया छोटा जिहा मैं कोई 1 मिनट दा याद आ गए। मैसर हजरत इमाम सादिक अलैहिस्सलाम दा गुलाम है, सहाबी है, वो इमाम दी ज़ियारत ते अक्सर औकात आंदा है मुलाकात वास्ते। हिक निवार आया तो हजरत इमाम सादिक अलैहिस्सलाम बड़े गौर नाल, बड़ी तवज्जो नाल उस जवान दे चेहरे दो तकन पै गए और इतना गौर नाल डिठो ने कि वो हैरान थी गया और आन के इमाम दे हथां दा बोसा गिन के अर्ज की कि मौला क्या वजह है कि इतने गौर नाल, इतनी तवज्जो नाल तुसा मैं को देदे पायो, क्या मैं हकीर तू, मैं फकीर तू, कोई गलती, कोई गुनाह, कोई खता सरजद था ये? इमाम फरमाए नहीं, हैरान थी के और तवज्जो नाल और गौर नाल इस वास्ते तक मैं देदा पिया कि वो अमल केड़ा कीता ही, वो नेकी केड़ी कीती भी जिंदी वजह तू रब ताला ने तेरी 30 साल जिंदगी वधा दी है। तो मैं सर हैरान थी कि इमाम की तरफ डिठा और अर्ज की कि मौला तुहाडी हर बात सच्ची, मैं को अपना ऐसा कोई अमल, ऐसी नेकी याद नहीं कि जिंदे विच मैं इस टाइम तो दसा कि भाई मैं फलां काम किया है, फलां नेकी की है, फलां अमल किया है। हाँ ही खे याद आ गया, हाँ ही खे। इमाम को अर्ज की कि मौला मेरा एक मामू है, मेरा एक गरीब मामू है, मेरा मामा है, मेरी वालदा दा सक्का भाई है, उसके घरेलू हालात कुछ खराब हैं और गुर्बत है। मैं 5-7 दी मजदूरी करके दिरहम दिनार जेरे में को मिलन वो वंज के मैं अपने मामू की मदद की है, उस दे नाल हेल्प की है। तो इमाम ने फरमाया रब्बे काबा दी कसम है जिंदे कब्जा कुदरत विच मैं इमाम दी जिंदे कि ऊ रब दी कसम है जै सारे घर विच रिसालत और इमामत रखिए, तेरा ये अमल ही मेरे रब को पसंद आए जिस वास्ते मेरे रब ने तेरी 30 साल जिंदगी वधा दी है। ये है सिला रहमी, कुछ दिरहम दिनार दी मदद करना तो 30 साल जिंदगी वध वजे। तो अज अपनी तू और मैं ये नाजरीन कराम जरे सुनन वालन जरा अपने गिरबान ही झाती पा के इसका मैं को जवाब दिवाए और खुद अंदाजा कराए चा कि क्या असा इस टाइम किस मोड़ देते हैं और इस टाइम सारी किस हाल गुजरती पे कि असा इतनी नफरत का निशाना है जिंदे अल्लाह भी लानत करे, मासूम भी लानत करे वो अमल देते। तो उस जिंदगी ते ही दुनिया ते आवन का उस इंसान का मकसद क्या है कि वो मर वजे और लानत का मुस्तहिक थी और जहन्नम उनका अंजाम होवे, इतने भयानक अमल करके। तो खुदारा ये सोहने सोहने अमल जेरे मासूम फरमान और अल्लाह की जात ने हुक्म दितन, इन्हें ते अमल करके अपनी ये दुनिया भी अच्छी बना और आखरत भी अच्छी बना। चंद दिरहम दिनार दी मदद करने अल्लाह ने 30 साल जिंदगी का इजाफा कर दिता है, कितना अजीम अमल है। तो अल्लाह की जात मैं आखिर ते दुआ करे सा कि परवरदिगार तुआकू और साकू नेक और सालह अमल करन दी तौफीक और हिम्मत अता करे और रिश्ते नाते तोड़न वाले गुनाह तो अल्लाह बचावे।